وكمال العارفين سنة روحانية الإمام المجدد سيدي سماحة السيد محمد ماضي العزائم قدس الله سره وأروانا من فيضه وجمعنا به في معية الحبيب المصطفى سيدنا محمد صلى الله عليه وآله وسلم. رضي الله تبارك وتعالى عن خليفته ووارث سره مولانا سماحة السيد أحمد ماضي العزائم نظر الله وجهه ورضي الله عنه وخلفائه أجمعين. وإلى سماحة السيد عز الدين ماضي أبو العزائم، وإلى سماحة السيد محمد علاء الدين ماضي أبو العزائم، وإلى أستاذنا شيخنا مربي أرواحنا وولي نعمتنا ومرشدنا الإمام الأكبر العارف بالله مولانا الشيخ عبد السلام قدس الله سره وأروانا من فيضه وجمعنا به في معية الحبيب المصطفى سيدنا محمد صلى الله عليه وسلم وسائر أولياء الله الصالحين جميعا لهم من الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. يا رحمة ظهرت للخلق أجمعين يا شمس فضل لكل الكون قد ظهرت يا نعمة عمت الدنيا بأجمعها يا آيات للهدى والنور قد توليت يا كعبة الجود والإحسان لي آمال وقد قصدتك فرج شدة عظمت يا سيدي يا شفيع المذنبين وغوث الأنام أجرك النفس قد سئمت أغث وأدرك رسول الله عبدك إذ عيني لحسنك يا مولاي قد نظرت لي غاية يا رسول الله تعلمها وذات الله على الإحسان قد جبي ولا يراد الذي وفاك مفتقرا إلا لكل الذي يرجوه قد سمح فامنن علي بوصل كي أفوز به حقق لي فالروح قد عاشقت أفض علي بحار الجود منك روح لحسنك يا مولاي قد نظرت وليس لي غير طه بل وعطرته من منهم نعم الرحمات قد نشرت يا سيدي بأبي بكر أجيب طلب كن مغيثي فصحب الفضل قد هطلت رجوت جاهك بالفاروق خذ بيدي يا أكرم خلقي فالروحة قد بوسق إني استجارت بعثمان مستشفعا وبآيات به جمع وبالإمام أمير المؤمنين عن منه شمس الهدى بالحق قد سطع غوث الأنام أبي الحسنين حجتي فبالعلوم به لا شك قد وضح وبالبتول ونجليها الكرام ومن قلوبهم بعلوم المصطفى ملئت وبالصحابة والأتباع قاطبة يا سيدي فاستجب فالروح قد سألت عليك يا أكرم الرسل الكرام ويا شمس الحقيقة ذات الله قد صلت دم إلهي صلاة منك وسيلة على الحبيب
بالذي أنواره سطعت وآله وصحابته وعفراته والمسلمين وبالبشرى لقد خذي أستغفر الله من علمي ومن عملي أستغفر الله من طمعي ومن أملي أستغفر الله مما قد جنيت ومن ظلمي وجوري في أيامي الأول أستغفر الله مما قد خاف وبدا وما تضر به نفسي من العمل أستغفر الله من حسدي ومن نقصي ومن غروري ومن حولي ومن حيالي أستغفر الله من حسي ومن نفسي أستغفر الله من سري ومن علالي أستغفر الله من شرك ومن فسوق وإجرام ومن زلالي أستغفر الله من وهمي ووسوستي ومن دسيسة نفس قد تخيل أستغفر الله من صوم عجبت به ومن صلاة بها قد صرت فيه وجه أستغفر الله من كفر بنعمة من فضلي والإنعام سهل لي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة مما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك بالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير غفرانك ربنا وإليك المصير غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به حملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين
ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين الذين قال لهم الناس إن الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم إيمانا وقالوا حسبنا الله ونعم الوكيل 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 فانقلبوا بنعمة من الله وفضل لم يمسسهم سوء واتبعوا رضوان الله والله ذو فضل عظيم إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم يتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا فاغفر لنا ذنوبنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد فاستجاب لهم ربهم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي خلق السماوات والأرض وجعل الظلمات والنور ثم الذين كفروا بربهم يعدلون والذي خلقكم من طين ثم قضى أجلا وأجل مسمى عنده ثم أنتم تمترون وهو الله في السماوات وفي الأرض يعلم سركم وجهركم ويعلم ما تكسبون لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب هب لي حكما والحقني بالصالحين واجعل لي لسان صدق في الآخرين واجعلني من ورثة جنة النعيم واغفر لي رب هب لي حكما والحقني بالصالحين واجعل لي لسان صدق في الآخرين واجعلني من ورثة جنة النعيم واغفر لي رب هب لي حكما والحقني بالصالحين واجعل لي لسان صدق في الآخرين واجعلني من ورثة جنة النعيم واغفر لي رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات
رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما لبيك اللهم ربنا وسعديك لبيك لبيك ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم اللهم أوصل صلاة الصلاة على قبة أنوارك الذاتية مجلى أسرارك الكونسية سر تجلي العوالم الصفاتية ومصدر الحقائق المظاهر الأسمائية الجامع بين أولية الحقية في مقام الأحدية وبين الآخرية في مقام الواحدية وبينهما في مقام الوحدانية اللهم أسبغ هاطل صلواتك على عين الحق الكامل في مظهر الخلق اللهم صل وسلم على رب العظمة الصبوحية وحجب الكمالات المتلسمة القدسية المنبعث من شمس صفاتها نور العوالم الملكية ومن بدر سور جمالها آيات الهدايات الربانية اللهم صل وسلم على برزخ الهوية ورمز الألوهية الظاهر بي عنه في مقام كان الله ولا شيء معه والباطن في مقام تجلي الحقائق الأسمائية في مقام وهو على ما عليه كان اللهم صل وسلم على ألف البداية المشيرة إلى وحدة الكثرة واستقامة القيومية المتنوعة في مظاهر الجمال المدهش والجلال المحير المتجلي عن حقائق القدس اللهم صل وسلم على من عجز الكل عن إدراك ظل صورته المحمدية وذقنا حلاوة الفناء في مبادئ معاني أنواره ربانية حتى نثبت في دائرة أتباعه وننتظم في عقد معيته انتظاما يشهدنا جماله في كل منقول وكماله في كل معقول حتى لا نشهد إلا هو دالا بك عليك قائما لك بين يديك فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم اغفر من مجال ذلك القدسية بحار الصلاة الكمالية على عين الحقيقة المحمدية المتجلية عن كمال الذات في جمالات واحديتك وتسليمات المعاني الأكملية على مظهر الحقائق الإحسانية ومصدر الصور الإلهية وزيت الزجاجة المثالية النورانية المنزهة في حيضتها عن الشرقية والغربية اللهم صل منك صلاة لا يعلم قدرها إلا أنت على نور كنز العماء الأزلي ولون التجلي الأولي من لا يعلم قدر الحق ولا يحيط بكل مقام الخلق إلا أنت وسلم بك على من به عرف الحق واهتدى إليه الخلق اللهم صل وسلم باسمك الجامع الأعظم ووصفك الكامل الأكرم ونورك الساتع الأفخم على جوهرة كنزك اليتيمة التي نظم لأجلها عد مظاهرك الجمالية وشمس التجليات التي استضاء بها بدور الأمانات الشرعية وسطعت عندها جميع الأنوار الملكية والملكوتية وسلم عليه سلاما صدر عن حضرات أسمائك وصفاتك الكمالية اللهم صل وسلم على روح هياكل العوالم الملكية
وأصل كل العوالم العلوية الصراط المستقيم بين الحق والخلق والحصن الحصين لكل موجود والرحمة العظمى لجميع العالم. اللهم صل وسلم عليه ومتعنا باتباعه صلى الله عليه وسلم واحمنا بحمايته صلى الله عليه وسلم وأحبنا بمحبته صلى الله عليه وسلم وأوصلنا سنته وجهاد محمد صلى الله عليه وسلم وأوصلنا بمحبته صلى الله عليه وسلم وأوصلنا إلى على براق سنته ونجاه بمحمد وابعثنا محبوبين بأنواره ملحوظين بعين رأفته وحنانته فائزين بجواره في مقام يغبطنا عليه الملائكة والمقربون إنك واسع المغفرة والفضل مجيب الدعاء إنما أمره إذا أراد شيئا يقول له كن فيكون لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين. وصلى الله على سيدنا محمد أجود الأجودين وعلى آله وصحبه الكرام التابعين لهم على الدوام آمين. اللهم صل وسلم على العقل الأول الذي أضاء بنور أولية عوالم الأرواح النورانية واللون الذاتي الذي تزينت بمحاسن صفاته جميع الآثار الكونية والمظهر الحقيقي الذي أفاض على العوالم كلها أسرار التجليات الرحمانية المتحقق في المظهرين الحقيقي والخلق الآخرية. اللهم صل وسلم على مصدر التجليات الواحدية ومفيد غير التفضلات الجمالية. اللهم صل وسلم على الصورة الحقيقية التي نسخت منها أم كتاب الحضرات الجمالية. اللهم صل وسلم على حيضة هوية الوحدانية الذي عجز الكل في فهم ما ظهر من صفاته الآدمية. اللهم صل وسلم على شمس الأنوار الساطعة عنك دلالة عليك وأفق الأسرار الواصل بك إليك. اللهم صل وسلم على سرك الساري بآيات الموجودات ورسولك المؤيد منك بالآيات. اللهم صل وسلم على معاني أسمائك وصفاتك صلاة نشرب من حال معانيها شراب محبتك ونتزوج من تحققها بتاج معرفته حتى نتحلى باتباع سنته ونتملى بمشاهدة حضرته وسلاما عليه تطمئن به قلوبنا وتنشرح له صدورنا وتشرق به شموس حقيقتنا وتجلى علينا مع وحدتنا للفناء به فيه يا الله يا الله يا الله. فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل وسلم على مدينة المجال الذاتية وحوض التجليات الصفاتية وكوثر الفيوضات الأسمائية الذي سطعت من شمس حقيقته جميع الأنوار الملكية والملكوتية. اللهم صل وسلم على الجامع لحقيقات العوالم العلية والمفيد لجميع امداداتها الروحانية. اللهم صل وسلم على محيط الجمال والكمال المتفرع من بحار معارف أنهار الهدايات الربانية. اللهم صل وسلم على بيت الله المأمور بالله ونور الله الدال على الله. اللهم صل وسلم على المظهر الأكمل الذي أشرقت منه بدور الشرائع الأولية فأضاءت في أفقه حتى بزغت شمس ذاته المحمدية خاتمة لجذورها الأولية فانمحت تلك الجذور من شدة تلك الأنوار القدسية. اللهم صل وسلم على الأصل الذي تفرعت منه جميع الأصول. اللهم صل وسلم عليه صلاة تدخلنا بها مدينة معرفته وتسقينا بها من رحيق حوضك وتطهر بها ظاهرنا وباطننا حتى يناولنا بيمينه الشريفة راح الإحسان من كوثره
وتجعلنا بها نجوما في أفقه وكواكب في منازله حتى نكون مشرقين بأنوار فضله مضيئين بضياء اتباعه ظاهرين بإحياء سنته مؤيدين بأسرار معيته منصورين بنصره ناصرين الحق بالحق حتى نرقى إلى حضرة جماله على براق أبطاله وننتظم في عقد المحبوبين لجنابه المطلوبين لرحابه بعد التحقق برفيع جلاله وعظيم كماله والوقوف بالأدب عند العجز عن إدراك حقيقته المحمدية وأسراره الإنسانية وافض علينا يا الله يا الله يا الله غير فضل المدرار وهذا جودي من النعم الظاهرة والأسرار حتى نتمتع ظاهرا وباطنا بعطاياه الإلهية وآياته الربانية ومشايخنا وأبناء وإخواننا وجميع المسلمين يا الله يا الله يا الله لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين فاستجبنا له ونجيناه من الغم وذلك ننجي المؤمنين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم بسم الله الرحمن الرحيم فلما رأيناه أكبرناه وقطعنا أيديهن وقلنا حاش لله ما هذا بشرا إن هذا إلا ملك كريم يا جبار يا قهار يا وهاب يا شديد البشر يا حي يا قيوم يا علي يا عظيم ربنا إننا نخاف أن يفرض علينا أو أن يطغى قال لا تخافا إنني معكما أسمع وأرى إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين إن ولي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر كلما أوقدوا نارا للحرب أطفاها الله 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 يا سلام يا حافظ يا قريب يا مجيب يا رؤوف يا حفيظ احفظنا من أهل الشر كلهم من شرهم واربط على قلوبهم وألسنتهم وأبصارهم وأسماعهم واجعلهم خاضعين لنا يا عزيز واجعلهم خاضعين لنا يا عزيز واجعلهم خاضعين لنا يا عزيز لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم إلهي بمجل الذات سر الحقيقة وغيب التجلي من كنوز الهوية وبالنور نور القدس بغيب التلسام بمعنى الإرادة وبالكنز إجمالا وبالوصف عندما تجلى بأسماء الكمال العاليات وبالفضل والحسنى وعافيك والرضا وآياتك العليا بأنباء حكمتي وبالآي آيات الكتاب التي سمت بها ظهرت أنوار كل هداية بقرآن ذات قدست وتنزهت وفرقان حق العين بحر الحنان بسر بدا في ظاهر بنزهة وغيب خفى من حضرة الوحيدية
بسبحة ذات قدست وتعظمت ووصف كمال في كنوز خفية ونور سار لحت به الشمس جهرة وسر خاف عن كل عين عمية إلهي بتجلي وسري وزينتك العليا وسير النزاهة إلهي بالحنانات والصفا وبالآيات الكبرى وشمس الحقيقة توجهت يد الفضل والجود والعطاء وفضلك معمولي فتدري بنظرتي رفعت أكفي يا إلهي وإنني مبيد ذليل جئت أرجوك نصرتي إلهي ورحمتي وزدني يقينا وامحو عني غوايتي إلهي فصفني وصفي سريرتي من الغير وامنحني كمال الوراثة إلهي أفض بار حسنك وديني إليك وقربني بمحض الحنانات إلهي وأيدني بشرعك ظاهرا لأشهد نور الوجه في كل وجهتي إلهي بك اشغلني عن الغير أبنيني إلهي وحسني بحسن شريعتي إلهي وأسعدني بحبك والرضا إلهي وأشهدني جمال الحاضرة وببحر حسنك يا إلهي فزج بي لأشهد أن الواجب بكل حضرتي ولا تشغلا قلبي بغيرك سيدي ولفاف بحر علوم الحقيقة إلهي ونور ظاهري بل وبديني إلهي وجملني بحلل المحبة إلهي وأغني العبد بالفضل والرضا إلهي ومتعنا بالشهادة إلهي وناولني شرابا مقدسا به أقوم الحضام بعين العناية وعيني فقبل وكل جوارحي وقلبي فطهره بحور النبوة إلهي من الأمراض والفقر فهمني من آل الشرف فطريقتي إلهي على نور الحاضرات دلني ومن بابك المأمون فاجعل هدايتي إلهي وجنبني من الحب والهوى إلهي ووفقني لإخلاص توبتي إلهي أزل ظلمي وجهلي وغفلتي ويسر بفضلك والمحاسن الأوبة إلهي أذقني لذة الأنس والصفا إلهي ونعمني بحق المعية إلهي تولني وبالفضل وليني إلهي وجمل بالحنانة حالتي وسر بي على نهج شريعتي سالكا مسالك أهل القرب بل والصدقة وبالشرع وفدني من الميل واسقني شرابا طهورا من بحار الوراثة إلهي وعلمني كل من تقدست بفضلك توليها لأهل المحبة إلهي يبتك أنز فضل ورحمة ليدخل في رودي الصفا والبشارة
إلهي وعاملني بإحسان محسنين إلهي بك ارفعني لأعلى مكانتي بقبضة نور الذات بوصولنا وغيب التجلي من كنوز الحاضرة وشمس أضاءت بالجمال وأشرقت وعينيك ملت المنجل العلية إلهي به قد جئت أرجوك ضارعا رب متعني برضوان جنتي واجد لي وإخواني وأهلي بنظرتي وأدخلنا يا الله دار الكرامة ووسع لنا أرزاقنا واهدنا إلى بيدك العليا ونور الجلالة إلهي على المختار صل مسلما عليه وآل بل وكل صحابة إلهي على المختار صل مسلما عليه وآل بل وكل صحابة إلهي على المختار صل سلما عليه وآل بل وكل الصحابة آمين. قال الله تعالى وهو أصدق القائلين فاعلم أنه لا إله إلا الله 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 لا إله إلا الله. نسألك القبول بسر لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله سيدنا ومولانا محمد رسول الله صلى الله عليه وسلم. اللهم إنك أمرتنا بأن ندعو لمن استيت لنا نعمة على يديه ونسألك أن تجازي أستاذنا بالعزائم عنا خير الجزاء وأستاذنا والدنا مولانا الشيخ عبد السلام شتاء عنا خير الجزاء بمغفرة ورضوان وخير في الدنيا والآخرة وتمنحنا وإخواننا إن كانوا وكيف كانوا العمل بالسنة والتوفيق والحفظ من معاصيك سبحانك ومن الشر والأشرار ومن فتنة المحيا والممات من فتنة المسيح الدجال وأسبغ علينا نعمك ظاهرة وباطنة يا مجيب الدعاء. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم ورضي الله تبارك وتعالى عن صحابة رسول الله أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. لمولانا الإمام المجدد سيدي سماحة السيد محمد ماضي أبو العزائم قدس الله سره وأروانا من فيضه وجمعنا به في معية الحبيب المصطفى سيدنا محمد صلى الله عليه وآله وسلم. ورضي الله تبارك وتعالى عن خليفته ووارث سره مولانا سماحة السيد أحمد ماضي أبو العزائم نضر الله وجهه ورضي الله عنه وعن خلفائه أجمعين.
وإلى أستاذنا وشيخنا مربي أرواحنا وولي نعمتنا ومرشدنا الإمام الأكبر العارف بالله مولانا الشيخ عبد السلام شتاء، اللهم جازيه عنا خير الجزاء وأتم الجزاء وأحسن الجزاء، وأمدنا بمدده وبروحانيته وبسره، وأفض على قلوبنا وقلوب أحبابنا من بحار جماله وكماله وعلومه وفيوضاته وأسراره وأنواره وبركاته، وارزقنا عينا من أعينه، وأقمنا وأهلنا وأحبابنا من خدام أعتابه وناشر علومه، ووفقنا للسير على نهجه يا رب العالمين. وإلى سماحة السيد محمد علاء الدين ماضي أبو العزائم، اللهم احفظه وارعه وجازيه عنا خير الجزاء وأتم الجزاء وأحسن الجزاء، واجمع عليه أحبابه وأولياءه وأصفياءه يا رب العالمين. وإلى أرواح الأقطاب الأربعة والأستاذ بحسن الشاذلي وأهل سلسلتهم أجمعين، وسائر أولياء الله الصالحين جميعا، لهم منا الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. قال الله تعالى وهو أصدق القائلين، وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. Sadaqallahul Azim. Nas'alukal qabula bisirri la ilaha illallah, la ilaha illallah, la ilaha illallah, Sayyiduna wa maulana Muhammad Rasulullah sallallahu alaihi wa alihi wasallam. Sirril Fatihah. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Allahumma salli wa sallim wa barik ala sayyidina Muhammadin salatan tahullu bihal uqad wa tufarriju bihal qurab wa tuzilu bihal darar wa tuhawwinu bihal umur as-sa'ab wa turdika wa turdihi wa tarda biha anna ya rabbal alamin. Allahumma ja'al majalisana majalis Rasulillah wa ayyamana ayyam Rasulillah wa layalina layali Rasulillah wa shrah sudurana bi'ulumi Rasulillah wa amla' qulubana bihubbi Rasulillah wa atliq alsinatana bi anwaris salat wassalam ala sayyidina Rasulillah wa jaddid bina sunnat Rasulullah sallallahu alaihi wa alihi wasallam. Ba'du, yang kami hormati seluruh yang hadir di majelis pada malam hari ini, alhamdulillah pada kesempatan ini kita semuanya diberikan taufik oleh Allah Subhanahu wa taala sehingga dapat berkumpul menghadiri majelis malam untuk menyambut malam pertama daripada bulan Rajab. Bulan Rajab merupakan salah satu di antara bulan Ashhurul Hurum dalam Al-Qur'an. Allah Subhanahu wa taala berfirman, Inna iddatash syuhuri 'indallahi 12 syahran fi kitabillahi yawma khalaqallahu as-samawati wal arda minha arba'atun hurum. Jadi Allah pun menjelaskan di dalam Al-Qur'an bahwa bilangan bulan dalam setahun menurut Allah atau di sisi Allah itu ada 12 bulan. 4 di antara bulan ini dinamakan Ashhurul Hurum, bulan yang mulia atau bulan yang di situ Allah sangat memuliakannya. Lah, bulan keempat ini pun apa?
bulan Dzulqa'dah, Dzulhijjah, Muharram. 3 bulan pertama ini urut Dzulqa'dah, Dzulhijjah, Muharram. Yang beda itu bulan Rajab. Lah 4 bulan ini disebut bulan Ashhurul Hurum atau bulan-bulan yang mulia di sisi Allah Subhanahu wa taala. Di mana diriwayatkan dari Sayyidina Al-Imam Asy-Syafi'i radhiyallahu anhu warḍah dalam kitabnya Al-Um, beliau menyampaikan di dalam riwayat, beliau telah meriwayatkan dari para guru-gurunya bahwa beliau mengatakan terdapat 5 malam yang di situ doa akan dikabulkan oleh Allah Subhanahu wa taala ketika berdoa. Artinya ada 5 momen atau momen, ada 5 malam atau 5 momen di waktu malam, di situ sangat mustajab ketika seseorang berdoa kepada Allah, maka sangat berpeluang doanya akan dikabulkan. Yang pertama yaitu malam Jumat. Yang nomor 2 malam Idul Adha. Yang nomor 3 malam Idul Fitri. Kemudian yang nomor 4 malam Nisfu Sya'ban, 15 Sya'ban. Yang terakhir awal malam pertama daripada bulan Rajab. Seperti malam ini yang dimana kita sama-sama menyambut kedatangan bulan Rajab ini. Dengan harapan kita semuanya ingin mendapatkan keberkahan, limpahan-limpahan keberkahan, kebaikan-kebaikan yang ada di bulan ini, dan meminta kepada Allah Subhanahu wa taala agar mengkaruniai kepada kita semuanya segala kebaikan, segala keberkahan, segala keistimewaan dan keutamaan yang telah dilimpahkan oleh Allah kepada hamba-hambanya terdahulu. Diriwayatkan setiap kali baginda Rasulullah Shallallahu Alaihi Wasallam memasuki bulan Rajab, di mana Kanjeng Nabi niku nanti akan berdoa. Doanya apa? Allahumma barik lana fi Rajaba wa Sya'bana wa ballighna Ramadan. Ya Allah, berkahilah kami di bulan Rajab dan di bulan Sya'ban, dan sampaikanlah kami memasuki sampai di bulan Ramadan. Setiap kali baginda Rasulullah Shallallahu Alaihi Wasallam setiap tahun memasuki bulan Rajab, beliau melantunkan doa niki. Pramila di bulan Rajab niki, dari hadis tadi dan riwayat-riwayat hadis yang lain, di situ para ulama sangat menganjurkan kita semuanya agar memperbanyak amal-amal kebaikan di hari dan selama di bulan Rajab ini, dan diusahakan untuk mengurangi, apabila tidak bisa meninggalkan, mengurangi setiap keburukan-keburukan atau masa lalu yang kurang baik yang pernah dilakukan, agar pada bulan Rajab ini kita semuanya berusaha untuk meninggalkannya, berusaha untuk menjauhinya semampu kita, atau sebisa mungkin untuk menjauhinya. Karena bulan Rajab ini bulan yang sangat istimewa, bulan yang sangat spesial di sisi Allah Subhanahu wa taala, bahkan sebelum Islam. Jadi di zaman jahiliyah sendiri, bulan Rajab niku bulan yang sangat istimewa, Pak Petinggi. Jadi bulan ini dalam sejarahnya di zaman jahiliyah, artinya ketika Rasulullah Shallallahu Alaihi Wasallam belum diutus, orang-orang kufar, orang-orang Quraisy, orang-orang jahiliyah, mereka sendiri sangat memuliakan bulan ini. Kenapa? Kenapa sangat memuliakan? Saking mulianya, saking memuliakannya mereka di bulan Rajab itu, diriwayatkan orang-orang yang di luar bulan Rajab selalu berperang, ketika memasuki bulan Rajab mereka berhenti untuk berperang. Saking ta'zimnya mereka, saking menghormatinya mereka terhadap bulan Rajab. Makanya dalam riwayat di zaman jahiliyah, bulan Rajab disebut Syahrul Rajab al-Asham, bulan Rajab yang tuli. Asham itu artinya tuli, summum bukmun, kira. Dalam Al-Quran kan wonten kalimat summun. Summun itu artinya tuli, maknanya tuli tidak mendengar. Kenapa bulan Rajab itu disebut sebagai bulan Al-Asham atau Rajab Al-Asham? Karena di bulan tersebut tidak didengarkan ada peperangan, tidak didengarkan ada suara pedang dikeluarkan untuk berperang.
Sehingga saking sakralnya bulan itu, orang-orang zaman jahiliyah mereka tidak ada yang mau melakukan perbuatan-perbuatan dosa atau melakukan peperangan-peperangan atau melakukan penganiayaan-penganiayaan demi memuliakan bulan Rajab itu. Itu yang ada di zaman jahiliyah. Sehingga kemudian ketika di zaman Islam, bulan Rajab itu juga memiliki nilai yang sangat istimewa, juga memiliki kedudukan yang sangat tinggi di sisi Allah Subhanahu wa taala, di mana bulan Rajab ini termasuk di antara 4 bulan yang mulia tadi. Minha arba'atun hurum atau al-ashhurul hurum. Seperti itu. Bahkan dalam riwayat, saking hormatnya orang-orang jahiliyah mereka memuliakan bulan Rajab ini, ketika di bulan Rajab bertemu dengan orang pelaku pembunuhan, orang yang telah membunuh keluarganya misalkan. Jadi misalkan ketika itu ada 2 orang berseteru, satunya ini orang tuanya, kerabatnya ada yang dibunuh. Kan tentunya orang yang keluarga korban kan nggak terima, pengen balas dendam, kira. Nah, ketika memasuki bulan Rajab, mereka walaupun bertemu dengan pelakunya, mereka tidak mau membalas atau melakukan dendam di bulan Rajab itu, demi memuliakan bulan Rajab, demi mengagungkan bulan Rajab. Itu di zaman jahiliyah. Kemudian ketika memasuki Islam, ternyata bulan Rajab itu memiliki keistimewaan dan keutamaan yang sangat besar, di mana diriwayatkan para salafus sholeh, para ulama-ulama kita terdahulu, ketika setiap kali mereka memasuki bulan Rajab, mereka berlomba-lomba memperbanyak amal-amal kebaikan. Mereka berlomba-lomba, mereka yang mampu, mereka yang kaya, berusaha untuk ibadah dengan kekayaannya. Ada yang ziarah umrah ke Rasulullah, ada yang ziarah ke Rasulullah, ada yang menunaikan ibadah umrah. Mereka yang orang awam, banyak yang melakukan puasa. Makanya para masyayikh, para guru-guru kita, para ulama juga sangat menganjurkan di bulan Rajab niku melakukan puasa, khususnya di 10 pertama bulan Rajab. Kalau kita mampu, maka kita sangat dianjurkan untuk menunaikan puasa di bulan Rajab niki. Itu di antara keutamaannya. Di antara keistimewaan lagi bulan Rajab napa? Di situ di mata para aulia, bulan Rajab itu memiliki keistimewaan di mana Allah Subhanahu wa taala memperjalankan kekasihnya baginda agung Nabi Muhammad sallallahu alaihi wasallam dalam tragedi Isra dan Mi'raj, di mana amal atau tragedi Isra Mi'raj itu terjadi pada bulan Rajab, yaitu pada malam 27 Rajab nanti, yang insya Allah kita nanti juga akan merayakan malam Isra Mi'raj nanti ketika malam 27 Rajab. Sehingga bulan Rajab ini tadi yang diriwayatkan dari Sayyidina Imam Syafi'i, bulan di antara keistimewaannya adalah pada malam pertama bulan Rajab itu, di situ diriwayatkan para ulama, doa akan sangat dikabulkan atau lebih sangat potensi untuk dikabulkan. Pramila kula panjenengan sedaya niki sami-sami pada malam hari ini mau sholawat sareng-sareng, kemudian dilanjutkan dengan membaca doa. Insya Allah nanti kita berharap Allah menganugerahkan, melimpahkan kepada kita semuanya segala keutamaan, segala keistimewaan, segala anugerah-anugerah yang telah Allah berikan kepada kekasih-kekasihnya. Allah pun dawuh, ud'uni astajib lakum. Ud'uni astajib lakum. Kalau kalian meminta, berdoa, astajib lakum, maka aku akan mengabulkan permintaan kalian. Sehingga momen ini ya kita pengen sami-sami pulau panjenengan ini ingin menghidupkan malam pertama bulan Rajab ini dengan memperbanyak bacaan sholawat, dengan memperbanyak bacaan doa-doa, panjatan doa, dengan berharap mudah-mudahan Allah memuliakan kita semuanya. Yang punya hajat mudah-mudahan diberikan hajat-hajatnya, yang punya harapan mudah-mudahan dikabulkan harapannya, yang punya keinginan mudah-mudahan keinginan itu dikabulkan oleh Allah Subhanahu wa taala. Mungkin untuk tabaruk ngalap barokah daripada menyambut malam bulan Rajab ini, kula pengen izin membaca kitab As-Sirajul Wahhaj. As-Sirajul Wahhaj niki kitab yang membahas tentang Isra Mi'raj yang dikarang oleh Imam Abul Azaim.
kita pengen baca satu paragraf mawon. Isi daripada kitab niki tujuannya kita pengen ngalap barokah, pengen mendapatkan keberkahan dengan di malam ini. Kalau di PDF tadi yang pun kula share di grup itu halaman 6 sebenarnya. Jadi Bismillahirrahmanirrahim. Lima kana al-Isra'u fi Rajab. Makna kalimat Rajab. Kalimat Rajab itu artinya apa sih? Secara bahasa niku Rajab niku napa? Kalimat Rajab itu maknanya pada dasarnya itu artinya mengagungkan. Mengagungkan, di mana bulan Rajab, kalimat Rajab ini secara bahasa niku artinya mengagungkan. Artinya mengagungkan apa? Karena di bulan Rajab ini bulan yang menjadi momentum para kekasih-kekasih Allah, kita semuanya umat Islam berlomba-lomba untuk mendekatkan dirinya kepada Allah Subhanahu wa taala dengan berbagai amal-amal kebaikan, dengan berbagai amal-amal ibadah, dengan berbagai amal-amal sosial. Karena di situ malam, di situ bulan di situ memiliki sangat keistimewaan sehingga para umat Islam sejak zaman dahulu hingga sekarang di situ mereka saling berlomba-lomba melakukan amal-amal kebaikan dan menjauhi larangan-larangan lebih giat, karena dia disebut bulan hurum kan. Tadi bulan Rajab niki kan satu di antara 4 bulan. Kenapa dia disebut bulan Ashhurul Hurum? Karena dia di situ orang yang beramal baik dilipat gandakan pahalanya. Demikian juga mereka yang melakukan perbuatan dosa dilipat gandakan dosanya. Karena saking sakralnya bulan Rajab niki. Makanya tadi kula sampun matur, zaman jahiliyah saja mereka sampai ketika memasuki bulan Rajab mereka tidak ada yang berani melakukan penganiayaan. Mereka tidak ada yang berani melakukan kezaliman. Mereka tidak ada yang berani melakukan kezaliman baik pada dirinya sendiri atau pada orang lain. Maksudnya melakukan kezaliman pada dirinya sendiri nopo? Melakukan maksiat, nuruti syahwat, nuruti hawa nafsunya, atau melakukan perbuatan-perbuatan yang di situ dilarang oleh Allah Subhanahu wa taala. Sehingga bulan Rajab ini kalau kita menyimpulkan, maka kita bisa menyebutnya itu bulan mensucikan diri baik lahir maupun batin untuk menghadap kepada Allah Subhanahu wa taala. Dan itu nilai inti daripada bulan Rajab. Jadi bulan Rajab itu bulan adalah momentum kita semuanya untuk membersihkan diri kita dari noda-noda, baik noda yang lahir maupun noda batin. Noda lahir seperti apa? Perbuatan-perbuatan yang dilarang oleh Allah, perbuatan maksiat, perbuatan-perbuatan maksiatnya mata, maksiatnya telinga, maksiatnya lisan. Mungkin di luar Rajab orang sering melakukan maksiat lisan seperti gosip, suka menggosip, menggunjing atau ngerasani atau adu domba misalkan nggih. Itu maka dia di bulan Rajab agar menjauhi itu semua. Kenapa? Karena demi memuliakan bulan Rajab ini, karena bulan Rajab itu bulan yang menjadi prioritas para hamba-hamba Allah, kekasih-kekasih Allah untuk menjernihkan diri mereka semuanya untuk menghadap diri kepada Allah Subhanahu wa taala dengan berbagai amal-amal ibadah. Makanya momentum tertinggi atau ritual tertinggi dalam Islam yaitu malam Isra wal Mi'raj, di mana pada malam itu insya Allah nanti di malam Isra Mi'raj juga kita akan membaca lagi tentang momen itu, di mana pada tragedi Isra Mi'raj ini kan Rasulullah diistimewakan oleh Allah Subhanahu wa taala. Napa? Beliau Mi'raj. Mi'raj itu maknanya itu naik, ya. Jadi kalau Isra itu artinya perjalanan malam dari Makkah menuju Baitul Maqdis, itu namanya Isra. Oke. Ritual Isra ketika itu Rasulullah dari Masjidil Haram beliau naik buraq, naik buraq terus menuju Baitul Maqdis. Kemudian ketika di Baitul Maqdis itu Rasulullah disambut para nabi dan para rasul. Kemudian Rasulullah diminta para nabi, para rasul untuk mengimami sholat. Itu tragedi Isra. Kemudian ketika dari Isra setelah melakukan sholat,
beliau melakukan ritual Mi'raj. Mi'raj itu artinya naik menuju ke langit, bukan hanya langit, tembus tembus langit sampai Sidratul Muntaha. Sampai Sidratul Muntaha. Itu adalah keistimewaan, kelebihan yang Allah berikan kepada baginda Rasulullah SAW yang tidak diberikan oleh para nabi, para rasul siapapun. Makanya itu nanti insya Allah dalam malam Isra Mi'raj, maka kita waos kitabnya, ada kitabnya, kita membahas tentang itu. Dimana intinya garis besarnya apa? Momen terbesar, keistimewaan terbesar, mukjizat terbesar yang Allah berikan kepada Rasulullah SAW itu terjadinya di bulan Rajab. Makanya karena bulan Rajab ini adalah bulan di mana Allah memuliakan Rasulullah SAW dengan Isra wal Mi'raj, maka kita semuanya sama-sama kula panjenengan ingin saling mengingatkan, ingin saling menghimbau agar pada hari-hari bulan Rajab ini memperbanyak amal-amal kebaikan, agar memperbanyak amal-amal ibadah kepada Allah, amal kebaikan kepada sesama hamba Allah. Mungkin yang biasanya amal sedekahnya sekian nominal ditambahkan bagi mereka yang mampu. Mungkin yang biasanya tahajudnya, sholat malamnya 2 rakaat, mungkin pada malam-malam di bulan Rajab ini ditingkatkan lagi menjadi 4 rakaat, 6 rakaat, 8 rakaat dan seterusnya. Mungkin yang mereka biasanya baca Al-Qur'annya khatam setahun, sebulan itu baru dapat 1 juz misalkan, mungkin di bulan Rajab ditambah bisa sampai selesai 5 juz misalkan. Itu contoh. Ini contoh pada bulan Rajab niku, intinya kita pengen kula panjenengan semua pengen sami-sami mengisi waktu-waktunya, waktu-waktu momen-momen di bulan Rajab ini dengan segala kebaikan, dengan segala amal-amal ibadah, berharap mendapatkan nafahat dari Allah Subhanahu wa taala. Nafahat itu apa? Nafahat itu maknanya nafah itu pemberian. Mergo dari kanjeng Nabi Muhammad SAW, inna fi ayyami dahrikum la nafahat ala fata'arradu. Sesungguhnya di antara hari-hari yang berjalan atau di antara hari-hari kalian, di dalam perjalanan hidup kalian itu ada waktu yang di situ Allah menurunkan nafahatnya. Ada sebagaimana Allah memuliakan sebagian waktu, kira Allah mengistimewakan sebagian zaman, mengistimewakan sebagian tempat. Contohnya Allah memuliakan sebagian waktu apa? Malam Lailatul Qadar. Kira malam Lailatul Qadar itu orang ketika beribadah, Lailatul Qadr khairum min alfi syahr. Kira orang yang melakukan ibadah pahalanya berlipat-lipat. Kira itu kan bulan malam Lailatul Qadar. Demikian juga seperti bulan malam ketika malam bulan Ramadan. Di situ juga memiliki keistimewaan. Sehingga Rasulullah SAW telah menjelaskan bahwa di sebagian momentum-momentum dalam kehidupan kita niki ada waktu-waktu yang di situ Allah istimewakan. Di antaranya apa? Misalkan maknanya diistimewakan itu seperti apa? Maknanya diistimewakan di situ Allah mengabulkan doa-doa kita ketika berdoa. Seperti waktu mustajab. Kayak contohnya apa? Seperti sampean di antara waktu mustajab nawalih apa? Berdoa setelah adzan, kira? Berdoa ketika mendengarkan syahadat muadzin. Berdoa ketika hari Jumat, sore waktu hari Jumat. Misalkan, kira itu kan waktu-waktu namanya waktu utama. Mulai dari kanjeng Nabi inna fi ayyami dahrikum la nafahatin ala fata'arradu. Sesungguhnya di antara hari-hari yang berlalu, hari-hari kalian yang berlalu ini ada waktu-waktu di situ Allah menurunkan nafahatnya, Allah menurunkan rahmatnya, Allah menurunkan anugerahnya. Ala fata'arradu. Rasulullah kemudian bersabda, ala fata'arradu. Ta'arrud maknanya apa? Janggol-janggol bahasa Jawa nih. Maknanya janggol-janggol apa? Maka ayo sama-sama menggali waktu itu, menggali momen-momen itu dengan memperbanyak doa meminta kepada Allah Subhanahu wa taala. Sebagaimana waktu Allah juga memuliakan sebagian tempat. Sampean sholat di Masjidil Haram. Sholat kono 1 rakaat pahalanya setara dengan
satu rakaat di sana itu setara dengan 1000 rakaat di luar Masjidil Haram, kan ngoten nggih. Jadi ketika sampean melakukan sholat di Baitullah, itu pahalanya kan 1 rakaat pahalanya itu 100.000 malah nih, 100.000 kali. Jadi kalau sampean sholat 1 rakaat itu sudah seperti sampean melakukan 100.000 kali di selain Masjidil Haram. Sampean sholat di Masjid Nabawi, 1 rakaat itu setara seperti sampean melakukan 1000 kali rakaat di luar Masjid Nabawi. Artinya di kono berarti ada beberapa tempat yang di situ Allah istimewakan. Kira Allah ada beberapa tempat yaitu Masjidil Haram. Maksud tempat itu Masjidil Haram, Masjid Nabawi, kemudian Masjidil Aqsa. Di situ kan adalah tempat-tempat yang barokah. Tempat-tempat yang barokah yang diistimewakan oleh Allah Subhanahu wa taala. Demikian juga tadi momen waktu, sebagaimana Allah telah memuliakan sebagian tempat, kados Masjidil Haram, Masjid Nabawi atau Madinah, Makkah Madinah, kemudian Baitul Maqdis. Demikian juga Allah juga memuliakan sebagian waktu. Contohnya kayak tadi, dokono sampean malam Lailatul Qadar, malam Idul Adha, malam Asyura, malam banyak di sana waktu-waktu yang di situ kita Allah mengistimewakannya. Kenapa Allah mengistimewakannya? Karena di situ Allah akan mengabulkan setiap doa-doa kita semuanya. Allah akan menurunkan di waktu itu, Allah menurunkan keutamaan-keutamanya buat kita semuanya. Sehingga makanya kita pengen, kalau panjenengan semuanya pengen mengambil kesempatan itu dengan memperbanyak amal-amal kebaikan. Mungkin niku diantarane cekap semanten atur kaula wal afu minkum. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Kita lanjutkan doa sareng-sareng. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Allahumma shalli wa sallim wa barik ala sayyidina Muhammadin salatan tahullu bihal qad wa tufarriju bihal kurab wa tuzilu bihal darar wa tuhawwinu bil umuri syam turdika wa turdihi wa tarda biha anna ya rabbal alamin. أشرق نور الله وظهر كلام الله وثبت أمر الله ونفذ حكم الله وتوكلت على الله ما شاء الله لا قوة إلا بالله وتحصنت بخوفي لطف الله وبلطف صنع الله وبجميل ستر الله وبعظيم ذكر الله دخلت في كنف الله واستجرت برسول الله صلى الله عليه وآله وسلم وتبرأت من حولي وقوتي واستعنت بحول الله وقوته اللهم استرني في نفسي وديني ودنياي وأهلي وولدي بسترك الذي سترت به ذاتك ولا عين تراك ولا يد تصل إليك يا رب العالمين واحجبنا عن القوم الظالمين يا أرحم الراحمين واحجبنا عن القوم الظالمين يا أرحم الراحمين واحجبنا عن القوم الظالمين يا أرحم الراحمين بقدرتك يا قوي يا متين بك نستعين اللهم يا سائق القوت ويا كاسي العظام لحمة وموشز بعد الموت أغثنا وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة أغثنا وأجرنا من خزيك وعقوبتك في ليل ونهاري ونوم وقراري وحركات وسكنات لا إله إلا أنت تعظيما لوجهك الكريم وتكريما لسبحانك واصرف عنا شر عبادك واجعلنا في حسن عنايتك وسرادقات حفظك وجد علينا بخير وفضل منك يا أكرم الأكرمين ويا أرحم الراحمين اللهم صل وسلم وبارك على سيدنا محمد ونسألك من خير ما سألك منه عبدك ورسولك سيدنا محمد صلى الله عليه وآله وسلم وأعوذ بك من شر ما استعاذك منه عبدك ورسولك سيدنا محمد صلى الله عليه وآله وسلم أسألك ما قضيت لي من أمر أن تجعل عاقبته رشدا برحمتك يا أرحم الراحمين يا حي يا قيوم برحمتك أستغيث فأغثني ولا تكلني إلى نفسي طرفة عين وأصلح لي شأني كله يا حي يا قيوم برحمتك نستغيث فأغثنا ولا تكلنا إلى أنفسنا طرفة عين وأصلح لنا شأننا كله
يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. اللهم اغفر لي ذنبي ووسع لي خلقي وطيب لي كسبي وقنعني بما رزقتني ولا تذن قلبي إلى شيء صرفته عني. اللهم ارحم ذلي وضراعتي إليك ووحشتي من خلقك وأنسني بك يا كريم. اللهم اقذف في قلبي رجاءك واقطع رجائي عمن سواك حتى لا أرجو أحدا غيرك. اللهم ما ضاقت عنه قوتي وقلت عنه حيلتي وقصر عنه عملي ولم تبلغ مسألتي ولم تجره على لساني مما أعطيته أحدا من الأولين والآخرين من اليقين فخصني به يا رب العالمين. إلهي عبدك ببابك يا محسن، فقيرك ببابك يا محسن، ذليلك ببابك يا محسن، قد أتاك المسيء فتجاوز عن قبيح ما عندي بجميل ما عندك. اللهم أعني على دين بالدنيا وعلى آخرة بالتقوى واحفظني فيما غبت عنه يا من لا تضره الذنوب ولا تنقصه المغفرة. هب لي ما لا يضرك واغفر لي ما لا يضرك. هب لي ما لا ينقص واغفر لي ما لا يضرك. اللهم صن وجهي باليسار ولا تبدل جاهي باليقتار فاسترزق رزقك من غيرك واستعجب شرار خلقك وابتلى بحمد من أعطاني وافتتنا بذنب من منعني وأنت من وراء ذلك ولي الإجابة والمنع. اللهم كما صنت وجهي عن السجود إلا لك وصني عن الحاجة إلا إليك بفضلك وجودك وكرامك وارحمني رحمة تغنيني عن رحمة من سواك. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد بفضلها يا ربي لا تكلني إلى أحد ولا تحوجني إلى أحد وأغنني يا ربي عن كل أحد. يا من إليه المستند وإليه المعتمد عاليا على العلا فوق العلا فرد صمد منزه في ملكه ليس له شريك ولا ولد ورزقه ميسر يجريه على طول المدد. يا سيدي خذ بيدي من الضلال إلى الرشد ونجني من كل ضيق ونكد بحق الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم وسع لي رزقي في دنياي ولا تشغلني به عن أخرايا واجعله عونا لي على ضرب كوارنا وجهك الكريم وادخلنا برحمتك في عبادك الصالحين. يا حي يا قيوم يا حي يا قيوم احيني بك لك فيك حياة المحبوبين لحضرتك يا عظيم. يا حي يا قيوم يا هادي يا واقي احيي عبدك الفاني بنور جمالك الباقي يا ذا الجلال والإكرام. الصلاة والسلام بعدد ما في علم الله عليك وعلى آلك يا سيدي يا رسول الله. قلت حيلتي أدركني سريعا بعزة الله. اللهم بحق سيدنا محمد أرنا وجه سيدنا محمد حالا ومآلا. اللهم بحق سيدنا محمد أرنا وجه سيدنا محمد حالا ومآلا. اللهم بحق سيدنا محمد أرنا وجه سيدنا محمد حالا ومآلا. اللهم جملنا بالجمال المحمدي وأمدنا بالمدد الأحمدي. اللهم يا نور النور ويا مدبر الأمور بلغ عني روح حبيبك المصطفى سيدنا محمد صلى الله عليه وآله وسلم تحية وسلاما. اللهم بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. يا حي يا قيوم مهن العظم مني واشعل الرأس شيبا اجعل قلبي عرش تجليك ورق سر مجاليك وعصمني من الفتن واحفظني من بلايا التجربة. لا تجربني ولا تختبرني وتولني في كبر سني واجذبني بكل إليك. يا الله يا نور السماوات والأرض املأ قلوبنا بأنوار حبيبك المصطفى واجعلنا من أهل الصفا والوفا يا رب العالمين. إلهي واجه لطائف قلبي بغيب التجلي وسويد أسر بأنوار المتجلي. اللهم يا ظاهر في كل المظاهر اكشف لي عن جمالك الباهر. اللهم أقمني عاملا من عمالك مؤيدا بروح منك. إلهي ليس لي مراد إلا أنت يسر لي نيل مرادي يا رب العالمين ونظر وجهي بالنظر إلى وجهك الكريم وأتمم علي نعمتك بمعية خير المرسلين سيدنا محمد صلى الله عليه وآله وسلم. اللهم إنا نسألك يقينا لا ينفد
وقرة عين لا تنقطع ومرافقة نبيك الكريم في أعلى جنات النعيم. اللهم يا من خلقت الدنيا ولم تنظر إليها منذ خلقتها سخرها لنا ولا تسلطها علينا. اللهم اجعل الدنيا في أيدينا ولا تجعلها في قلوبنا. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد حبيب قلبي ونور عيني وأنيس روحي، صلاة تجمعنا بها عليه جسما وروحا، يقظة ومناما، حلا وترحالا، دنيا وآخرة. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد حبيب قلبي ونور عيني وشفاء سقمي، صلاة تعافينا بها من الأمراض وتجملنا بالعفو والعافية. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد صلاة تجعلنا بها من المحبوبين لذاته المحمدية المنظورين بعين رحمة الودادية. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد ووصلنا إليه بسر الصلاة والسلام عليه. يا الله يا الله يا الله يا الله يا الله يا ذا الجلال والإكرام، يا ذا الجلال والإكرام، يا ذا الجلال والإكرام، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين آمين. السلام عليكم ورحمة الله وبركاته.